السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا تہاݙی خدمت اچ گھن کے حاضر تھئے ہیں، سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ ودے نہ ڳولو میݙے قاتل کوں، میکوں اپݨا دل مروائی پئے وے۔ ودے نہ ڳولو میݙے قاتل کوں، میکوں اپݨا دل مروائی پئے وے۔ کھس رونق میݙی زندگی دی، میکوں موت دا جام پلائی پئے وے۔ جو کجھ وی تھئے تے تھیندا پئے، ایہو شاکر نال کرائی پئے وے۔ ہس خاص پتہ جو قاتل ہے، اوکوں اڄݨ وی اندر لکائی پئے وے۔ ہس خاص پتہ جو قاتل ہے، اوکوں اڄݨ وی اندر لکائی پئے وے۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں، سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔